السلام عليڪم ڌرتي ٽي وي نيوز سان گڏ مان آهيان فوزيه اعجاز سڀ کان پهريان هيڊ لائين. بلاول ڀٽو زرداري آئين شڪني خلاف پارلياماني ڪميشن جوڙڻ جو مطالبو ڪري ڇڏيو. قومي اسيمبلي ۾ خطاب ڪندي بلاول ڀٽو زرداري چيو آهي ته بي اعتمادي رٿ کان اڳ رات ڌمڪي ڏني وئي ته اليڪشن مڃيو يا وري مارشل لا لاڳو ڪئي ويندي. غير آئيني ڪمن ۾ ملوث ماڻهن جي نشاندهي لاء ڪميشن جوڙي وڃي، آئين تي حملا ملڪي وحدت تي حملا آهن. آئين ڪاغذ جو ٽڪرو سمجهي ڦاڙيو ويو، عمران خان ڀڄندي ڀڄندي آئين ٽوڙيو، گذريل چئن سالن ۾ هر اداري کي تڪراري بڻايو ويو، عمران حڪومت جي چئن سالن ۾ رڪارڊ ڪرپشن ٿي، عدليه سميت سمورن ادارن کي پنهنجو ڪردار ادا ڪرڻو پوندو. قومي اسيمبلي والاريل ڪشمير ۾ ڀارتي قدمن خلاف قرارداد اتفاق راء سان منظور ڪري ورتي، پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري ڀارتي قدمن خلاف قرارداد پيش ڪئي. بلاول ڀٽو زرداري چيو آهي ته ڀارت غير قانوني طور تي ڪشمير جي حيثيت کي تبديل ڪيو، هو ڀارتي قدمن جي سخت مذمت ڪن ٿا. ڀارت 5 آگسٽ کان والاريل ڪشمير ۾ ڌارين جي آبادڪاري شروع ڪئي، ڀارت جي پاڻمرادو جوڙيل ڪميشن کي پاڪستان رد ڪري ٿو. عمران خان جي شڪل ۾ پاڪستان خلاف سازش ٿي، چئن سالن جي بربادي جي ذميواري چئن هفتن ۾ نئين حڪومت تي وجهي رهيا آهن. مسلم ليگ نون جي نائب صدر مريم نواز چيو آهي ته عمران خان سهارن جو عادي آهي، 10 سيٽون به ڪونه ٿو کٽي سگهي، پي ٽي آء وارا چئن سالن جي ڪارڪردگي تي چار سيڪنڊ ڳالهه نه ٿا ڪري سگهن، کين چئن هفتن ۾ مهانگائي نظر اچڻ شروع ٿي وئي، عمران خان ۽ سندس آس پاس سمورا ماڻهو چور آهن، اطلاعات جي اڳوڻي وزير پنهنجي ذاتي مائٽن کي قومي خزاني مان لکين روپين تي مقرر ڪيو هيو. پاڪستان جو هر شعبو فرح خانن سان ڀريل آهي. سموريون نوڪريون ڪروڙين روپيا وٺي فرح خان ڏنيون. پنجاب جي عوام کي خبر ئي نه پئي ته سندن صوبو عثمان بوزدار نه پر فرح خان هلائي رهي هئي، جنهن جا سڌيء ريت رابطا بني گالا ۾ موجود ملڪه عاليه سان هئا. پاڻي کوٽ اهم نوعيت جو معاملو آهي، ماضي ۾ به اهڙي صورتحال کي منهن ڏيڻو پيو هو. آبي وسيلن جي وفاقي وزير سيد خورشيد احمد شاهه قومي اسيمبلي ۾ ڳالهائيندي چيو آهي ته تربيلا ڊيم جي صورتحال بهتر ٿي رهي آهي، ڪابل کان ايندڙ پاڻي هن وقت گهٽ ملي رهيو آهي. قومي اسيمبلي اجلاس بعد ۾ پاڻي بابت اهم گڏجاڻي گهرائڻي آهي. لندن ۾ نواز شريف جي قيادت ۾ اهم اجلاس، ملڪي معيشت سنڀالڻ لاء اهم فيصلن تي اتفاق ڪيو ويو. فيصلن جو اعلان اڄ ڪيو ويندو. اتحادي پارٽين کي به اعتماد ۾ وٺڻ جو فيصلو ڪيو ويو. نون ليگ جي قائد نواز شريف چيو آهي ته عوام تي گهٽ ۾ گهٽ بار وجهڻ جي حڪمت عملي جوڙي وڃي، آئيني سڌارن جو عمل جلد مڪمل ڪيو وڃي، تحريڪ انصاف پاڪستان کي گهڻو پوئتي ڌڪي ڇڏيو آهي. سڌ سماجي وفاقي وزير مريم اورنگزيب چيو آهي ته پارٽي قائد نواز شريف جي صدارت هيٺ حتمي فيصلن لاء اڄ ٻيهر اجلاس ٿيندو. اسلام آباد هاء ڪورٽ پوليس کي مسجد نبوي صلي الله عليه واٰله وسلم واقعي جا ڪيس داخل ڪرڻ کان روڪي ڇڏيو. پوليس کي مسجد نبوي صلي الله عليه واٰله وسلم واقعي جون ايف I آرون داخل نه ڪرڻ جو حڪم جاري. اسلام آباد هاء ڪورٽ جي chief justice Athar Minallah case جي ٻڌڻي ڪندي ريمارڪس ڏيندي چيو آهي ته مذهب کي سياست ۾ استعمال نه ڪرڻ گهرجي، رياست کي گهرجي ته سياسي قيادت کي ويهاري ۽ پاليسي جوڙي ته مذهب کي سياست ۾ ناهي آڻڻو، سياسي تڪرارن لاء مذهب جو استعمال صحيح ناهي، مذهب کي سياسي مقصدن لاء استعمال ڪرڻ مذهب جي توهين آهي، هي بنيادي حقن جي ڀڃڪڙي مان هڪ آهي. سنڌ حڪومت صوبي بجلي بحران جو معاملو وفاقي اڳيان اٿاري ڇڏيو. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه ۽ توانائي واري وفاقي وزير خرم دستگير جي وزير اعليٰ هائوس ۾ ملاقات. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته صوبي جي ٻهراڙي واري علائقي ۾ 12 ڪلاڪ کان وڌيڪ بجلي بند ڪئي پئي وڃي، عوام کي واڌو بل جاري ڪيا پيا وڃن، مسئلا حل ڪرڻ لاء حيسڪو ۽ سيپڪو عملدارن کي ضروري هدايتون جاري ڪيون وڃن. وفاقي وزير سنڌ جي وڏي وزير کي مسئلا ترجيحي بنيادن تي حل ڪرڻ جي خاطري ڪرائي ڇڏي. وفاقي وزير خرم دستگير چيو آهي ته پهرين مرحلي ۾ لوڊشيڊنگ گهٽائي ويندي. ايف I اي وزيراعظم شهباز شريف جي خلاف مني لانڊرنگ ڪيس جي پيروي نه ڪرڻ جو فيصلو ڪري ڇڏيو. وزيراعظم شهباز شريف ۽ ٻين خلاف مني لانڊرنگ ڪيس جي معاملي ۾ ايف I اي عدالت ۾ پنهنجو موقف پيش ڪري ڇڏيو. اسپيشل جج Ijaz ul Hassan Awan F I A prosecution team جي درخواست کي رڪارڊ جو حصو بڻائي ڇڏيو. ايف I A prosecutor درخواست تي تحريري حڪم جاري ڪري ڇڏيو. سنڌ حڪومت پاران گهرايل 49 بسون چين کان ڪراچي بندرگاهه پهچي ويون. سنڌ جي اطلاعات ۽ ٽرانسپورٽ واري وزير شرجيل ميمڻ چين مان ڪراچي پهتل بسن جون تصويرون ٽوئيٽر تي اپلوڊ ڪري ڇڏيون. 49 بسون peoples intra city bus project ۽ 20 بسون ايڌي اورنج لائين منصوبي تحت هلايون وينديون. شرجيل ميمڻ چيو آهي ته باقي بسون هڪ مهيني اندر پهچي وينديون. ملڪ ۾ ڪرونا وگهي ڪا به فوتگي سامهون نه آئي، اين I H گذريل چوويهن ڪلاڪن دوران ملڪ ۾ ڪرونا جا وڌيڪ 90 ڪيس سامهون اچڻ جي تصديق ڪري ڇڏي، هاڪاري ڪيسن جي شرح ٻڙي ڏهائي 46% رهي، سڄي ملڪ ۾ ڪرونا ۾ ورتل 104 مريضن جي حالت ڳڻتي جوڳي آهي. شهدادپور ۾ نوجوان پراسرار نموني قتل، نوجوان جو گهر ۾ ٽنگيل لاش هٿ ڪري ورتو، سبزي منڊي ۾ مسواڙ جي گهر تي رهندڙ رڪن ٻرڙا واسي پورهيت پريتم ڀيل جو گهر جي ڪمري ۾ ڦاهو کاڌل لاش مليو، پريتم جي زال واقعي کي خودڪشي قرار ڏئي ڇڏيو، پوليس لاش تحويل ۾ وٺي پوسٽ مارٽم لاء اسپتال منتقل ڪري ڇڏيو. جيڪب آباد ويجهو ڪارنهن الزام هيٺ جوابدار ڀاڄائي کي قتل ڪري ڇڏيو، ڳوٺ شاهجهان ۾ ڏير عطا محمد پنهنجي ڀاڄائي نصيران کي قتل ڪيو، پوليس پهچي لاش اسپتال منتقل ڪري ڇڏيو، ناري جو مڙهه پوسٽ مارٽم بعد وارثن حوالي ڪيو ويو. ڪشمور ويجهو هٿياربندن فائرنگ ڪري هڪ ڄڻي کي قتل جي فائرنگ ۾ بخش مزاري مارجي ويو، پوليس پهچي لاش اسپتال منتقل ڪري ڇڏيو. پوليس جو چوڻ آهي ته واقعو ذاتي دشمني سبب پيش آيو. سن ڀرسان روڊ حادثي جا وڌيڪ ٻه زخمي فوت، فوتين جو انگ 17 ٿي ويو. حادثي جو شڪار ٿيل ماڻهن جا مڙهه ڪنڊيارو ۾ آباڻن ڳوٺن ۾ پهچايا ويا. جنازي نماز ادا ڪرڻ بعد فوتين جا مڙهه مٽيء ماء حوالي، علائقي ۾ ماحول سوڳوار. پوليس موجب سمورا ماڻهو پورهيت هئا ۽ ڪراچي ۾ لوڻ جي فيڪٽري ۾ پورهيي لاء وڃي رهيا هئا ته ساڻن حادثو پيش آيو. ۽ ملڪ جي اڪثر علائقن ۾ موسم خشڪ ۽ گرم رهندي. موسميات کاتي ڪراچي ۾ جمعي ۽ ڇنڇر واري ڏينهن سخت گرمي ۽ هيٽ ويو جي اڳڪٿي ڪري ڇڏي. موسميات کاتي موجب ملڪ جا ميداني علائقا شديد گرمي جي اثر هيٺ آهن، پنجاب ۾ 15 مئي تائين هيٽ ويو جاري رهڻ جو امڪان آهي، شديد گرمي ۾ ملڪ جي مختلف شهرن ۾ ڊگهي لوڊشيڊنگ جو سلسلو پڻ جاري آهي، ڪراچي، حيدرآباد، نوابشاهه، ۾ لوڊشيڊنگ سبب ماڻهو مشڪلاتن جو شڪار ٿي ويا.